Girls clever or boys clever? ڇوڪرا وڌيڪ هوشيار آهن. ڇوڪرا انهيء ڪري وڌيڪ هوشيار آهن ته معنيٰ سڄو ڏينهن معنيٰ نه الائي ڇا. مائينڊ ون سائيڊ. ها ها اهو ئي. ڇوڪرا انهيء ڪري وڌيڪ هوشيار آهن جو معنيٰ ايڏا سهڻا آهن ۽ ايڏا ائين الائي يار تون به ائين ڏکيا سوال ٿو پڇين ائين ڪيئن. يار سڌي سئي ڳالهه آهي ڇوڪرا وڌيڪ هوشيار آهن مطلب تنهنجو mind encyclopedia who is who what is what and physics chemistry مطلب هڪڙو الائي ڪنهن جو هڪڙو ليول آهي پر ڇوڪريون جيڪو هونديون آهن سڄو ڏينهن معنيٰ الائي ڇا ڪنديون آهن رڳو واٽس ايپ فيس بڪ معنيٰ هڪ ڪن مان ڪڍي ٻئي نڪ مان ڪڍي ڇڏينديون آهن ته معنيٰ ڇوڪرا منهنجي خيال ۾ ته بيسٽ آهن. ڇوڪرا وڌيڪ هوشيار آهن. واٽ is your name? گيت ڌڻي جا گڏجي ڳايون جو تو ٿڌڙا مينهن وسائي باغن ۾ جو انب پسائي سپن تنهنجي ساراهه قدرت وارا. اسان جا پيرينٽس به آيا ئي نه قرآن جو قسم اسان کي مزو ئي نه آيو. جي مان هتي ئي پڙهندي آهيان هاڻي سي ايس ايس ٿي ڪيان ايم بي بي ايس ۾. مونکي خبر نه هئي ته هتي نائٽروجن، آڪسيجن ۽ ڪاربان ڊاء آڪسائيڊ آ. جي مان به ڪچي پيري ۾ پڙهندي آهيان اسان کي ايڏو مزو هتي آيو جتي اسان جا پيرينٽس به آيا وي آء پي پڙهائڻ اسان کي پهريون اسان ايڪسپيڪٽ نه ڪيو سي فرسٽ پريڪٽس هئي اسان چيو ته پروگرام ائين ٿيندا رهن ڊيلي ٿين قرآن جو قسم. فشڪن ٿيو آ سائين ڏاڍو سسٽم ٿيو آ مزو اچي ويو قرآن شاهي شورا شتو شو آ شا. When I will grow up I will be a army and save Pakistan.